من الآن فصاعدا أنا لا أعبد آمون، بل أعبد الله الواحد الأحد. السلام عليكم شباب، شلونكم؟ اليوم تحدي مختلف وحلو. أنا اسمع الصوت، طبعا أول مرة استعمل الصوت. فكرة التحدي أفوز بقيم، ولكن بدون أن أقتل أي أحد وبدون أي kill. نختار قيم سولو. شباب، إذا تتوقعون أفوز حطوا like، إذا لا حطوا اشتراك. هي هي هي. 3 2 1 go. بقلاوة عبوري. اوف يا الله، مالي طيبة هاي اغنية البقلاوة بفحتنا بكل المواقع. وي وي. اوف يا الله. كلش احب. شقق شق ابوك يا اخي، انت شقنا وشق ابوي، انت شقنا وشق ابوي. هي هاي وي وي. هذا اجه، راح ننشك. شلون افوز هسه؟ اتوقع راح اخسر. وانا جابنا على هذا الحكي، شو ورطنا على هذا الحكي؟ يا رب سامحني، وما ما ما ادري والله دخل. خلص الفيديو، يلا روح توكل، اطلع من الفيديو.